تمہارے شاکر نظام وساتیلی فتنہ پدی وقیدہ دے کفر مہم دے روان دے ارتداد مہم دے روان دے پدا پختون ایریا کی دلتا پدا ایریا کی دا بی بی سی او دا قسم دین بیزار قوتن اور پسیدی بی بی سی تا زمان پدا طول پختونخوا کی بل سوک عالم ندے اور معلوم دا اور تمہارون دے اگر مولا دیتے ہوئے دا وہ شکل مسلمانانو ندے تا تی مولا مفتی رکم طرف جوڑ کرے دے ستاو سر مونگ سر نمخا مخی گی مونگ ورطا بار بار ویل مونگ سر یوزر پدا میڈیا مخا مخصر جستا حقیقت دنیا ہوئی مونگ سر نمخا مخی شپی شیطانان کل انکسار سر جستا سو پدیماغ باندے خلزر کر آغا دین بیزار بازی اغا بدبخت بخلانا چا باہر ملکونو کی دی دین عقیدہ نظریہ اغا خلقو اگوی خود رسول نمانی ملحدین ورطویلے اگوی پس پندی که ساتھ رزمون استاسو دا دین او دا ایمان او دا عقیدی برباد واللہ بار مسلمانانو اخبر دین حفاظت ہو اخبر عقیدی حفاظت ہو دا بکو انشاءاللہ زن بلی ساتھو انشاءاللہ